तिलावत कलाम पाक के लिए दावत दूंगा ज़ीनतुल कुर्रा फ़ख्रुल कुर्रा जनाब कारी मोहम्मद बिलाल साहब, इमाम व खतीब ज़ैनब मस्जिद ज़ीनतुल हक़, अल्लामा इकबाल टाउन लाहौर। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहु यस्तफ़ी मिनल मलाइकति रुसुलन व मिनन नास। ومن الناس إن الله سميع بصير يعلم ما بين أيديهم وما خلفهم وإلى الله ترجع الأمور. يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. وجاهدوا في الله حق جهاده هو اجتباكم وما جعل عليكم في الدين من حرج. ملة أبيكم إبراهيم هو سماكم المسلمين من قبل وفي هذا ليكون الرسول شهيدا عليكم وتكونوا شهداء على الناس. فأقيموا الصلاة وآتوا الزكاة واعتصموا بالله هو مولاكم فنعم المولى ونعم النصير. هو مولاكم فنعم المولى ونعم النصير. صدق الله العظيم.